السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں ہاں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 26 تاریخ ہے، چوتھا مہینہ 2026۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جئی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ قادر بخش کے میک لا۔ چل بھائی، سب توں پہلے ٻکری اوکوں اٹھاویں۔ سب توں پہلے ٻکریاں ݙکھا بھائی قادر بخش۔ آ، پہلے اے ٻکری ݙکھاؤں، اے سندھ جا رہی ہے، کراچی سندھ، سکھر کے نزدیک ہے، پنو عاقل ہے کہ پنو عاقل ہے، ٹھیک ہے۔ اے جا رہی ہے، انہاں آکھیا ہے، فرمائش کیتی ہے کہ ٻکری دے وال لہا کے بھیجو، وال لہا ݙتن، ٹھیک ہے۔ اے جا رہی ہے، اللہ خیر کرے۔ قادر بخش اڳاں کر ایکوں۔ ہاں، ہݨ جلدی جلدی ٻکریاں نہ پا۔ اچھا، اے اے ہے صاحب، کراس تھئی کھڑی ہے۔ کراس تھئی کھڑی ہے، ٹھیک ہے۔ 10 15 ݙینہاں دی۔ 10 15 ݙینہاں دی، ٹھیک ہے۔ ہاں، ایندے تلے ݙو مادیاں ہن، او سیل تھی ڳئے نے، اے ہݨ کلہی سیل کریساں۔ اے کلہی سیل کریسیں۔ دو مادیاں ہن، ایندیاں بچیاں ہن، پہلا وارا سوئی ودی، ایندی قیمت ݙس۔ قیمت ہے ایندی 90,000۔ 90,000، رعایت کر۔ با کوئی محبت کرے، ڈھیر تھوڑی رعایت کر، رعایت کر، جلدی کتھی؟ یار، ݙوجھی وار ہے، زیادہ چلو نہیں۔ یار، 80 کر چا۔ چل یار، توں آکھ پیندا، 80 توں گھٹدا نہیں۔ 80,000 روپیہ۔ اے فیصل آباد سیل ہویا کھڑے۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، اے پٹھ وی کراس ہوئی کھڑی ہے، مہینے اک دی، نیلے کلر اچ ہے۔ ایندی قیمت، پہلا وار ہے، ݙوندی ہے۔ ایندی قیمت 85,000۔ ہاں؟ 85,000۔ 85,000 روپے۔ ٹھیک ہے جی۔ 85,000 روپے ان تے تھیا۔ ٹھیک ہے جی، 85,000 روپے۔ ٹھیک ہے جی، ٻیا ݙس بھائی، اے سیل ہوئی کھڑی ہے۔ سیل ہوئی کھڑی ہے۔ اے دو بچے، اے ٻکری، اے بچہ، اے سیل ہویا کھڑے راولپنڈی توں اڳاں آزاد کشمیر۔ ٹھیک ہے جی، اڳاں کر، اڳاں کر۔ اس دی قیمت؟ اس دی قیمت 1,60,000۔ 1,60,000۔ پیار محبت تھی ویسی؟ ہاں، بالکل تھی ویسی۔ تھی ویسی، پیار محبت 1,60,000 روپیہ، پیار محبت تھی ویسی۔ ٹھیک ہے۔ 4 ماہ دی ڳبھݨ۔ ٹھیک ہے۔ اے؟ اے کراس تھئی کھڑی ہے، ایندے وچ 1.5 لیٹر ݙودھ ہے۔ 1.5 لیٹر ݙودھ ہے، کراس ہوئی کھڑی ہے، ٹھیک ہے۔ اس دی قیمت؟ قیمت ایندی 90,000۔ 90,000 روپے، ٹھیک ہے جی۔ قیمت اس دی 90,000 روپے۔ عباس کو ݙو بچے اور چا آ۔ عباس، او چھوٹے بچے ݙو، ہک کالا تے ہک بگا بچہ اور تے چا آ۔ اے ماشاءاللہ، اے تیار نہیں؟ بچے ݙیوݨ دے قریب ہے، تیار ہے۔ ماشاءاللہ، اے جی تیار ہوئی کھڑی ہے۔ اس دی قیمت؟ اس دی قیمت 1,35,000۔ 1,35,000، ٹھیک ہے جی، 1,35,000، ٹھیک ہے جی۔ اے؟ اے مہینے دی کراس ہے۔ مہینے دی کراس ہے۔ مہینے توں ٹپی ویندی ہے۔ کراس ہے مہینے توں۔ ہاں، اگر مہینے دی کراس ہے جی۔ ایکوں چیک کرائیساں، جے ڳبھݨ ہو تاں بھائی کہیں کوں ݙیساں، جے کراڑ ہوئی تاں۔ کتنا دی ݙیسیں؟ اے 85,000 دی۔ 85,000 روپے دی۔ رعایت ہو ویسی؟ بس ڈھیر تھوڑی۔ ٹھیک ہے، ڈھیر تھوڑی رعایت تھی ویسی۔ گھن آ بھائی۔ گھن آ بھائی، گھن آ، گھن آ۔ گھن آ، ماشاءاللہ۔ اے وی ٻچے ݙیوݨ دے تیار ہے۔ اچھا، اے وی ٻچے ݙیوݨ دے تیار ہے۔ جی۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس دی قیمت؟ 1,30,000۔ 1,30,000 روپے، ٹھیک ہے جی۔ 1,30,000 روپے۔ ہاں جی۔ ایندی ماں گھن آ۔ اے؟ اے ٻکری کراس تھئی کھڑی ہے۔ ٹھیک ہے، کراس تھئی کھڑی ہے۔ تے 3 لیٹر ایندا ݙودھ ہے۔ 3 لیٹر ݙودھ ہے، دوواں ٹائماں دا؟ دوواں ٹائماں دا۔ اے ہݨ اے تاں ٻکرا پچھے ودے، کوئی کراس ہوندی ودی ہے؟ او کراس ہوندی ودی ہݨ۔ اچھا، کراس ہوندی ودی ہے۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے 1,40,000۔ 1,40,000 روپے اس ٻکرے کول، کراس ہوندی ودی ہے۔ 3 لیٹر ݙودھ ہے، دوواں ٹائماں دا۔ رعایت کرا ݙیساں، ٹھیک ہے جی۔ اے ٻکری سوئی ہوئی ہے، اے ݙیکھو۔ تلے دوویں، ہک نر ہے، ہک مادی ہے۔ اے ݙیکھو، دوویں ٹائماں دا ݙودھ کتنا ہے؟ ٻچے توں علاوہ ݙودھ ہے 3 لیٹر۔ پکا ݙسا ہے؟ 3 لیٹر۔ 3 لیٹر؟ ہاں۔ 3 لیٹر ݙودھ ہے، تلے نر مادی نہ پلاؤں تاں، میں اگر ٻچے کوں پلاواں تاں لیٹر کڈھ۔ لیٹر کڈھدا ہے، یعنی کہ ٻچیاں کوں پلا کے۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ اے پیلے کلر وچ مادی ہے۔ مادی ہے، اے کالے کلر وچ نر ہے۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے لکھ روپیہ۔ اس دی قیمت ہے 1 لکھ روپیہ۔ ٹھیک ہے جی، 1 لکھ روپیہ۔ ٹھیک ہے جی۔ نر مادی تلے۔ تلے نر مادی۔ پیار محبت کرا ݙیساں۔ اے ماشاءاللہ۔ ایندا ٻچہ کائنی ہے، ایویں ہتھ والے۔ ٹھیک ہے، ٻچے توں بغیر ہے، کراس ہوئی کھڑی ہے۔ کراس ہوئی کھڑی ہے۔ ٹھیک ہے، اڳاں کر۔ قیمت؟ قیمت ایندی 90,000۔ 90,000 نہ کر، گھٹ کر۔ کلھی ٻکری گھٹ کر یار۔ او یار، بھلا محبت کر ݙیسوں۔ محبت کر ݙیسوں۔ ہاں، محبت کر ݙیسوں۔ 80,000 کر۔ چلو، 80 کر۔ 80,000 روپے۔ ٹھیک ہے جی۔ 3 لیٹر ݙودھ ہے؟ نہ، 2 لیٹر۔ 2 لیٹر، دوواں ٹائماں دا، کراس ہوئی کھڑی ہے۔ ہاں، کراس۔ ٹھیک ہے۔ اے؟ اے وی مہینے دی کراس ہے۔ مہینے دی کراس ہے، قیمت؟ قیمت ایندی 75,000۔ 75,000، ٹھیک ہے جی۔ 75,000۔ بھئی، بس۔ ٻیا ٻکرا کھڑے وݙا۔ وݙا ہے بریڈر، ایندی بریڈر دی قیمت کتنی ہے؟ ایندی 1,80,000۔ 1,80,000، ٹھیک ہے جی، 1,80,000 روپے۔ اے ٹیڈن؟ ایندی 60,000۔ ہاں؟ 60,000۔ 60,000 بربری کراس ہوئی کھڑی ہے۔ ٹھیک ہے جی۔ ہݨ کال نمبر لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ پاکستان زندہ باد۔